بەڵێ لوتکەی 2023 مەراکش لەبارەی مافەکانی مرۆڤ هەروەها ئازادی ئاینی ئەمڕۆ دەستی پێکردووە، بڕیارە سبەی کارەکانی ئەو لوتکەیە بەردەوام بێت. بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم پرسە لە مەراکشەوە گفتوگۆکەین لەگەڵ بەڕێز یەسرا سلێمان ئەندامی شاندی کۆنفراسیۆنی ڕەوەندی کوردستانی لە مەراکش. بەڕێز یەسرا سڵاوتان لێبێت، ئەم کاتەتان باش. یەسرا خان هون gelek بخێر هاتن سەرچاوە. بزانم ئەv لوتکەیە کەنگی دەست پێ کرد، ئارمان چییە و چەند وڵات بەشدارن؟ والله ئەم ئیرۆ حازر بوون لە کۆنفدراسیۆن ڕەوەندی کوردستانێ گەل مستەر کورد لە مەراکش لە کۆنفرانسەکی تقریبا دبێژم 20 دەولەت حازر بوو. هەموو بەحسێ مافێ مرۆڤی بوو، بەحسێ ئازادی بوو و ئەم وەکی دیار کرد وەکی جسرەکی نابەینا وڵاتی خۆ دەی و نابەینا وڵاتێ ئەوروپا ئەمریکا. ئەم چاوە بەحسێ ئازادیە بکەین، ئەم چاوە هاریکاریە خەلکێ بکەین گەل مافێ مرۆڤی و ئەسوەکی ژنەکە ئێزدی. طبعا موضوع جنۆسایدا هاتە بەحسکردن و هاریکاریە بۆ خەلکێ مەبێتەکردن و طبعا ئەو زەحمەتە لە شنگار پەیدا بووی. مەداخوازیش وڵاتێ دنیا هەموو کرن هاریکاری بدەنەوێ خەلکێ و ئەو خەلکە بەگرتە وڵاتێ خۆ و عەردێ خۆ و جێ خۆ. باشە داخوازیە هەوە ئاراستەی کێ بوو بزات و بەرسڤەوە چ بوو؟ طبعا موضوع اساسي مافي مروفي بوو وبحث كردستان بوو و ئازادیا کوردستان. ئیرۆکە ڕۆژ مەدێت ئەم گەهینە دنیای خڕێ ئەنو ئازادی کوردستانی هەیە و زۆر جهەتی پێشکەفتیە و هاریکاری گەلک واتێ دەهای بۆ گەلک مرۆڤ بەحسێ گەلک دینا هاتەکردن لێ ئەمە گوت وتی فەڵا ئێزدی مسلمان هەموو پێک بەجین خۆشی وڵاتی کوردستانێدا. بەێ بەرسڤەوان چ بوو لەسەر بەهێزبوونا vê bi hevra li Kurdistanê bi taybetî li Şingalê hindek destên reş û tarî hene dixwazin vêya têk bidin. بله بله بحث هندش هاتەکردن و ئەو خەلکە سبب وێ نەخۆشیێ نقاتە بزەبرتە عەردێ خۆ و نقاتە بزەبرتە جیهێ خۆ. فما خۆ گەهاندا ئیرۆ ڕۆژ گەل 22 وڵاتە ئەنو مساعدە هەبێت هاریکاری هەبێت بۆ وێ خەلکێ و عەردێوان بێتە ئازادکردن. بله باشە خانما یاسرا ji bilî te hin endamên din jî hene ew ji pêkhateyên dîne bi taybetî em li ser êzidiya baxvin ji ber ku tu bi xwe jî êzidî zêdey heft salaya êzidî di rewşeke xirab da dijîn li jêr çadirane hê jî nikarin vegerina ve Şingalê tu dizanî hema bêje rojane Şingal dihête armanckirin ji aliyê firoke yan jî firokeyên bê firokevanên Tirkiye ji ber hebûna grûpên çekdarên neyasayî. ئیرادەیە ڕێککەفتنا یان ژی جێبەجێکردنا ڕێککەفتنا شنگالێ دیار بوو ku ne destê hikûmeta Iraqê de ye. ئایا aliyên navdewletî weke pirseke mirovî çawa dê xwedî li vê mijarê derbikevin? We هیچ ئومێدێک دیت؟ والله ez باوەڕ کەم هەکە هاریکاری و هەموو ڕەقابە هەبێت الگەلێک و گەهنا اتفاقية و ئەف خەلکە بزەبرتە عەردێ خۆ و جیهێ خۆ دێگەلەکە باش بێت. دایم ما داخوازی هەیە و ئینشاءالله ما ئەمەل هەیە. بله باشە یعنی ئەگە ئەوە ئەمەل هەیە و ئومێدێک هەیە و ئومێدا هەوە ژکێ ئایا ji حکوومەتە عێراقێ نەتەوێن یەک بوو یان ژی ئەف وڵاتên li wê derê 20 وڵات کۆم بوونە بەحسا مافێ مرۆڤی دکەن بەحسا بە هەڤراژیانێ دکەن ئایا بە تایبەتی دەرهەقی شنگالێ و ئاساییکردنا وێ ڕەوشێ و جێبەجێکردنا ڕێکەفتنێ وایە هیچ سوزێک داهەوە هیچ پێنگاوێکێ دێ بهێتە هاوێتن بکردار یان نا؟ والله هي بياما كردستاني لانه هر تالي ام زبرين بو كردستاني وكردستاني ما بحثي هندي كر انه او خلكا وقتي همو جيت خوشوي هاریکاریەکە مەزن بەوان کرد و هەپانەوە کە ژەپا ئەو ڕۆژ ڕاستە ئەو نەه ساڵە نافوان خیدەتا واندانە بەس بە هەر هاریکاریە مەزن ئەش کوردستانێ هەیە و ئینشاء الله مە هەر هیوی هەیە دەستێ کوردستانێ دێ عەردێکمە ئازاد بنەبە. باشە خانمە یاسرا سلێمان ئەندامە شاندا کۆنفدراسیۆنە ڕەوەندا کوردی ژێ مەراکش. گەلەک سپاس خانمە هێژە. سپاس بۆیەوە.